در نشست حاشیه‌ای کنفرانس سازمان امنیت و همکاری اروپا تحت عنوان زندان‌های تاجیکستان، لانه‌های فساد، شکنجه و کشتار که صبح امروز برگزار گردید، بین هیئت حکومت تاجیکستان و مخالفین بحث‌های تیز تند به میان آمد. بعد برآمد پیوندان زندانیان سیاسی عاید شکنجه و فساد در زندان‌های تاجیکستان، عبدالله رهنما عضو هیئت حکومت تاجیکستان در نشست سازمان امنیت و همکاری اروپا گفت که مخالفین می‌خواهند از مصیبت‌های خانوادگی زندانیان برای خود خال سیاسی کسب کنند. او گفت همگی چند روز قبل از آمدنش به ورشاوه به زندان رفته از محمد علی حیید دیدن کرده است. به گفته او معاون رئیس حزب نهضت اسلامی تاجیکستان صحت و سلامت است، وضع خوبی دارد، از شرایط زندان شکایت ندارد و اظهار داشته است که از طرف هیچ کسی شکنجه نشده است. عبدالله رهنما گفت حجت در دست دارد که با دست خودی محمد علی حیید به عنوان صاحب حزبانش نوشته شده است. Очень интересный документ. Буквально 12 сентября, за один день до приезда сюда, наша группа встретилась с господином Махмад Али Хаид. Прямо в месте заключения. Те факты, которые говорят, что он находится в тяжелых условиях, или ему сломали ноги и руки, я как человек говорю, что это 100% неверно, потому что мы заявляем, что Махмад Али Хаид цел, здоров, не жалуется на условия содержания, и он написал собственноручно вот такое обращение. معلوم می شود این بیانات محمد علی حیید با عنوان دادستانی کل تاجیکستان یوسف رحمان است و او آنجا از شکنجه نشدنش دقیقاً در سنه 11 سپتامبر می نویسد. او نوشته است قید می نمایم که روز 11 سپتامبر 2019 مرا کسی لطوکوب نکرده است، یعنی تنها همان روز. همچنین هیچ کلمه از گفته های عبدالله رهنما آنجا وجود ندارد. محیدین کبیری رهبر پیمان ملی که در نشست حضور داشت از عبدالله رهنما پرسید که او چگونه و به حیث کی توانسته است به نزد محمد علی حیید زندانی محکوم شده به حکم ابد که حتی فرزندانش نمیتوانند ببینند وارد شود؟ Как вам удалось, в каком качестве посетить Махмад Али Хаида? Вы не родственник, вы не адвокат, вы не представитель международной организации. И как вам удалось посетить заключенного, который заключен пожизненно? Он не имеет права на свидание даже со своими родственниками. تیمور ورقی عضو شورای پیمان ملی تاجیکستان در خطاب به عبدالله رهنما گفت شما هیچ دلیل به گناهکار بودن محمد علی حیید ندارید، بنابراین او را شکنجه میکنید. Именно режимом Эмоли Рахмона для устранения, для зачистки всего политического поля. И у вас нет доказательств вины Махмада Али Хаидова, поэтому по-прежнему вы его пытаете. Вы пытаете. Вы здесь представляете правительство, вы были у него там, как вы утверждаете, вы пытаете Махмада Али Хаидова и других политических заключенных, господин Рахнамо. У вас нет доказательств, поэтому вы пытаете. بعد چند لحظه پسر محمد علی حیید فیروز حییتوف به جلسه وارد شد. ضمن برآمدش گفت که پدرش زود شکنجه و لطوکوب می شود تا علیه همحزبانش و رهبریت آن اظهارات دهد، ولی او قبول نمی کند. Знаете, часто его избивают, пытают, чтобы он выступил против своего председателя, против своих соратников, но он, оказывается, все это делает. فیروز پسر محمد علی حیید همچنین از عبدالله رهنما خواست مکتوب را به او دهد، اما عبدالله رهنما رد کرد و گفت آن را در جلسه پلنری سازمان امنیت و همکاری اروپا تقدیم خواهد کرد. نماینده دیگری هیئت حکومت رحیم کریموف مشهور به ملا عبدالرحیم گفت تاجیکستان قانون دارد و وقتی قانون یک کس را گناهکار کرد ما حق نداریم که گوییم این نادرست است. ملا عبدالرحیم که به هیچ یک زبان خارجی و حتی به زبان روسی بلد نیست با زبان تاجیکی حرف زد و به محیدین کبیری رهبر پیمان اشاره کرده گفت
کسی که جنایتکاری اساسی است و به سبب او دیگران در زندان هستند اینجا نشسته است. وقتی که قانون رو قبول کرد برای یک کس حبس کردن، یک کس جوابگر کردن، ما حق نداریم بیرون رو درست کرده است. که جنایت ای را رابطیت نهضت کرده. بیایید همراه میشویم که در جواب این سخنان ملا عبدالرحیم محیدین کبیری چه گفت. Я могу признаваться только в одном преступлении. Когда выдвигали господина Рахимова, Каримова, с 4 годами образования на пост министра. Он стал министром благодаря нашей партии. Я лично заполнял вашу автобиографию, анкету, которую мы сами не могли заполнять на таджикском языке. Если помните, мы вместе заполняли вашу, написали автобиографию. Мы не могли эту автобиографию на таджикском даже написать. Я написал вашу автобиографию, мы отправили за книгу. Это было, наверное, одно из наших преступлений, которое господин стал министром с 4 годами школьного образования. چند پیش به رسانه‌ها همسر محمد علی حید خبر داده بود که به خاطر اظهارات ندادن ضد همحزبانش محمد علی حید در زندان شکنجه می شود. شخصا او را رحمان و معاون اول عزت‌الله شریفو شکنجه می‌کرده است. او را مجبور می‌کرده است که در نزد کامیرا ضد نهضت و رئیس او کبیری سخن کند. خود همین بیاناتی که اینجا عبدالله رهنما به حاضرین نشان داد بیانگری آن است که گفته‌های صبرنسا جرایوه همسر محمد علی حید تصدیق خود را یافتند. همین بیانات چند جنایت‌های به عهده نگرفته مقامات تاجیکستان را برملا کرد.